Bonjour les EB5. Donc aujourd'hui, on va continuer chapitre 3, la respiration. Activité 2, respiration, phénomène continu dans votre livre, page 116-117. Donc hier, on a parlé du mouvement respiratoire qui comprend deux phases. L'inspiration, l'inspiration qui est l'entrée de l'air à l'intérieur de l'organisme. خلال الانسبيراسيون بنفوت الهواء على جسمنا et l'expiration zéphyr durant lequel l'air sort à l'extérieur de notre organisme. الهواء بيظهر برات جسمنا خلال l'expiration يعني الزفير. Donc observez page 117 la figure 5 ou la figure 6. Que contient l'air expiré? بدي أعرف l'air expiré يعني اللي عم نظهره برا جسمنا شو بيحتوي. Donc, figure 5. Si on souffle sur un miroir ou sur la vitre, que se passe-t-il? إذا بيجي بنفخ على المراية أو بنفخ على إزازة على فيتر شو رح نشوف أو شو رح يبين عنا؟ On observe de la buée sur le miroir. رح شوف إنه صار في عنا على المراية vapeur d'eau بخار مي de la buée. الفيجور 6. إذا عنا فير بيحتوي على eau de chaux مية كلس limpide صافي. Si on souffle à l'aide d'une paille dans un verre d'eau de chaux limpide. إذا بيجي بنفخ بشاليمونة بحط شاليمونة وبنفخ فيها بنفخ يعني عم ظهر الهواء عم ظهر هواء بس انفخ بقلب هيدا الفير اللي فيه بقلبه eau de chaux مية كلس. Que se passe-t-il? Donc on va trouver que l'eau de chaux se trouble, devient trouble. حنلاقي انه مية الكلس رح تتعكر رح تصير trouble رح تتعكر. Donc ceci indique من الفيجور 5 والفيجور 6 انه l'air expiré contient de la vapeur d'eau. الهواء اللي منكبه اللي منظهره بيحتوي على vapeur d'eau على بخار مي et du dioxyde de carbone qui trouble l'eau de chaux. وبيحتوي كمان على تاني أكسيد الكربون الديوكسيد دو كربون اللي هو خلى مية الكلس تتعكر لأنه الديوكسيد دو كربون هو تروبل لو دو شو بيخلي مية الكلس الأو دو شو تصير تروبل تتعكر. فإذا l'air expiré contient de la vapeur d'eau et du dioxyde de carbone. Observez la figure 7. بالفيجور 7 حطلنا la composition en gaz de l'air inspiré et de l'air expiré. فإذا حطلنا نسبة البورسنتاج يعني النسبة المئوية للديوكسيجين للأزوت وللديوكسيد دو كربون بالإير انسبيري. بس قول إير انسبيري يعني اللي عم نفوته على جسمنا وإير اكسبيري يعني الهواء اللي عم نظهره برات جسمنا. Donc, comparez les pourcentages de gaz dans l'air inspiré et dans l'air expiré. بدي أعمل comparaison بدي قارن يعني بس قول comparer بدي أقول plus grand plus petit أو égal أكبر من أصغر من أو égal. هيدي بالcomparaison بالمقارنة. Donc خلونا نعمل comparaison. Le pourcentage de dioxygène dans l'air inspiré est 20,5% plus grand que celui dans l'air expiré qui est 16,5%. فإذا لقينا نسبة الديوكسيجين بالهواء اللي عم نفوته على جسمنا أكبر من نسبة الديوكسيجين اللي عم نظهره برات جسمنا. Le pourcentage de l'azote لقيناه le même dans l'air inspiré وبالair expiré. فإذا الأزوت عم بيفوت 79% وعم يظهر هو ذاته 79% لأنه نحن ما بنحتاجه للأزوت بيفوت هو ذاته اللي بيظهره لأنه جسمنا منه بحاجة لأزوت. Le pourcentage de dioxyde de carbone dans l'air inspiré est 0,03% plus petit que celui dans l'air expiré qui est 4,03%. فإذا لقينا أنه نسبة الديوكسيد دو كربون بالهواء اللي عم بيفوت كتير صغيرة بالنسبة للنسبة اللي عم نظهرها برات جسمنا. يعني لاحظنا عم نفوت ديوكسيجين أكتر نسبة عالية من الديوكسيجين وعم نظهر نسبة عالية من الديوكسيد de carbone. Donc, notre organisme absorbe le dioxygène
et rejette le dioxyde de carbone. معناته خلال عملية الريسبيراسيون durant la respiration خلال عملية التنفس جسمنا absorbe le dioxygène بياخد الديوكسيجين et rejette le dioxyde de carbone وبكب dioxyde de carbone. بالفيجور 8 حاطين لنا الإشانج للديوكسيجين والديوكسيد دو كربون بين الألفيول والسان. فإذا الديوكسيجين بفوت من الألفيول بيروح على السان لحتى السان يوزعه على خلايا جسمنا على جسمنا. ديوكسيد دو كربون اللي كبه جسمنا بالدم بده يطلع من الدم بالسان يروح على الألفيول بولمونير ليظهر لبرات جسمنا. فإذا بتذكركم الإشانج غازو au niveau des poumons بيصيروا dans les alvéoles pulmonaires بيصيروا تحديدا بالالفيول pulmonaire. الكاركترستيك لهم بيسهلوا هود الإشانج. الكاركترستيك للالفيول pulmonaire عندهم باروا فين كتير رفيعة الباروا لهم يعني دغري بيمرق الديوكسيجين والديوكسيد دو كربون منهم. جراند سيرفاس مساحتهم كبيرة وباروا ريش en vaisseau sanguin وغناية بشرايين الدم اللي هن رح ينقلوا الديوكسيجين والديوكسيد de carbone.